آزمانک، نیمبیل۔ نبشتہ کار نجیب محفوظ، رجانک شہزاد عبید۔ من وتی پت ءِ دست داشتگ ءُ تچان اتاں کہ آئی ءِ دراجیں گاماں گپت بہ کناں۔ منی گد نوک اتاں، گوں سیاہیں بوٹ، اسکول ءِ شونزیں وردی ءُ سوریں تربوش ءَ۔ من گوں نوکیں گداں گل نہ اتاں، پرچا کہ اے پہ دعوت ءِ واستا نہ اتاں، بلکیں من اولی روچ ءَ اسکول ءَ داخل بوگ ءَ اتاں۔ منی مات کھڑکی ءِ دپ ءَ اوشتاتگ ءُ مارا چارگ ءَ ات۔ من دم پہ ساعت آئی ءَ چک جت، انچو کہ پہ کمک ءَ آئی ءَ چارگ ءَ اتاں۔ ما چہ دمکے ءَ روان کت، آئی ءِ دوئیں نیمگ ءَ باگانی رد اتاں۔ مٹر، ہنی ءِ درچک ءُ لہتے مچ اتاں۔ پرچا اسکول؟ من تچک ءَ تچک وتی پت ءَ جست کت۔ من اے وڑیں کارے نہ کناں ترا وش مہ بی۔ من ترا سزا نہ دئیگ ءَ آں۔ آئی ءَ کندان ءَ پسو دات۔ اسکول سزا ءِ جاگہ نہ ایں، بلکیں انچیں کارکانہ یے کہ بچکاں سرپدیں مرد جوڑ کن۔ تو نہ لوٹ ئے کہ وتی پت ءُ براتانی وڑا بہ بئے؟ من ایمن نہ بوتاں۔ من اے گپ ہچ وش نہ بوگ ءَ ات۔ من لوگ ءِ مہر ءَ چہ دور ماڑی ءِ تہا چگل دئیگ بوگ ءَ آں کہ آ سڑک ءِ گڈسرا ایں ءُ گوں مزن جال جتگیں دیوالاں ابیتک ءُ نہ وش ایں۔ وہدے ما گیٹ ءِ دپ ءَ رستیں، ما پراہ ءُ شاہگانیں گراؤنڈے دیست کہ بچک ءُ جنک ءَ پر ات۔ نوں تو برو، منی پت ءَ گوشت۔ ءُ گوں درستاں ہوار بو۔ بچکند ءُ پہ دگراں شریں درورے جوڑ بو۔ من ءَ ترس ات ءُ من پدا آئی ءِ دست گپت۔ بلے آئی ءَ وت دست ژپ ات۔ مردے بو، آئی ءَ گوشت۔ مرچی تو وتی اصل زند ءَ بندات کنگ ءَ ئے۔ منی پت ءَ گوشت۔ من چھٹی ءِ وہد ءَ تئی ودار ءَ کناں۔ من گامے رند چک جت ءُ چارت، کس نیست ءَ۔ پدا بچک ءُ جنک منی دیما اتاں۔ من اشانی تہا یکے ہم پجا نیاورت، نہ آیانی تہا من ءَ کسے ءَ زانت۔ من ءَ انچو سما بوت کہ من درآمدے آں ءُ وتی راہ گار کتہ۔ بلے درست من ءَ چارگ ءَ اتاں۔ یک بچکے منی گورا اتک ءُ جستی کت، ترا کئے آورتہ؟ منی پت ءَ۔ من ہلوت کت۔ منی پت مرتگ، آئی ءَ گوں بزگی ءَ گوشت۔ من نزانت چی بگوشاں۔ گوں بزگیں تواری ءَ گیٹ بند بوت۔ بازیں گونڈو ارس ءُ ہلم بوتاں۔ یک زالے گوں لہتیں مردیناں آتک۔ مردیناں مارا لینانی سرا اوشتارینت۔ ما پیشگاہ ءَ اوشتارینگ بوتیں۔ پیشگاہ ءِ سئیں نیمگا مزنیں ماڑی اتاں، گوں بازیں فلوراں۔ فلورانی چپ ءُ چاگرد دار ءِ بالکونی ءَ گوں جوڑ بوتگ اتاں ءُ ما ہمیشانی نیاما اتیں۔ اے تئی نوکیں لوگے، زال ءَ گوشت۔ ادا ہم مات ءُ پت استیں، ہما چیز استاں کہ پہ تئی زند ءِ زانت ءُ نیکراہی ءَ پائدہ منداں۔ ما ہمے راستی منت ءُ ہمے منگ ءَ گوں اطمینان رست۔ زند نوکیں رنگے ءِ تہا مٹ بوگ ءَ ات۔ منی دل ءَ اولی رند ءَ انچیں بچکاں گوں سنگتی کت کہ گوں آیاں سنگتی کنگی ءَ ءُ گوں انچیں جنکاں مہر کت کہ گوں آیاں من ءَ مہر کنگی ءَ۔ پمیشکا منی شک گار بوان بوت۔ من بے نہ جیڑتگ ءَ کہ اسکول انچو وش بی۔ ما وڑ وڑیں گوازی کت، ٹپاں پاپلی، چکر رکائی ءُ بولی لیب۔ ساز ءُ زیمل ءِ کمرہ ءَ ما وتی اولی ہلان جت ءُ ما وتی زبان ءِ اولی درور ہم ونتاں۔ ما گولیں زمینے ہم دیست کہ آئی ءِ سرا سرجمیں ملک ءُ کانٹیننٹ درا اتاں۔ ما نمبرانی دربرگ ہم بندات کت ءُ دنیا ءِ جوڑ کنوکیں کسہ ہم پہ مارا وانگ بوتاں۔ ما آئی ءِ ہست بوگ ءُ آخرت ءِ بابت ءَ ہم گوشگ بوتیں ءُ مارا آئی ءِ گپانی درور ہم دئیگ بوت۔ ما وشیں ورگ ہم وارت، کمکے وپتیں ءُ واب ءَ رند پدا وتی سنگتانی گورا لیب ءُ گوازی ءَ شتیں۔ وہدے کہ رست ءُ پدر بوت، انچو وش ہم نہ ات کہ ما گوں اے ترندیں گوات ءُ بازیں حادثہاں دچار بوتیں۔ ما زانت کہ نوں مارا ہر چیز ءِ ہیال گور کنگی ءَ ءُ صبر کنگی ءَ۔ اے بس تہنا گوازی ءُ گنوکی نہ ءَ، دشمنداری پہ ما درد ءُ گم ہوں آرت کن۔ ءُ مارا دگہ جنگے ءَ دور دات کن۔ زال ءَ برے برے بچکندت، بلے گیشتر مارا گر ءُ نہر دات ءُ بازیں براں لٹ ءُ کٹ ہم کت۔ نوں ذہن مٹ بوگ ءِ سوال پش نہ کپتگ ءَ، پرچا کہ نوں کس ءَ گس ءَ روگ ءِ بابت ءَ جیڑت کت نہ کت۔ نوں پہ ما جد ءُ جہد ءُ مستقل مزاجی ءَ ابید ہچ راہ نیست ءَ۔ ہما مردماں کہ پہ وش ءُ کامیابی ءِ موقعاں چہ نپ چست کتگ ءَ، نوں جنجالانی نیمگا اتاں۔ گھنٹی ءِ توار روچ ءُ کار ءِ ہلاسی ءِ جار ءَ جنگا ات۔ گونڈوانی رمباں دیم پہ گیٹ ءَ درک بست کہ آ نوں یک رندے پدا پچ ات۔ من وتی سنگت ءُ ساتی اجازت کتاں ءُ دیم پہ گیٹ ءَ شتاں۔ من چپ ءُ چاگرد ءَ چکرتاں، بلے وتی پت ءِ نام ءُ نشان نہ دیست۔ من یک کرے ءَ ودار کت۔ وہدے دیراں ودار ءَ رند کس نیاتک۔ من چپ ءُ چاگرد ءَ چکرتاں، بلے وتی پت ءِ نام ءُ نشان نہ دیست۔ من یک کرے ءَ ودار کت۔ وہدے دیراں ودار ءَ رند کس نیاتک۔ من وت لوگ ءَ روگ ءِ فیصلہ کت۔ وہدے کہ من لہتے گام جت، یک مزن عمریں مردے منی کشا چہ گوست۔ من انچوش سما بوت من ایشی ءَ پجا کاراں۔ آ منی گورا اتک ءُ بچکندان ءَ منا سلام دات، گوشتی، سک دیراں رند ما یکے دومی ءَ ڈیک وارتگ۔ تو چون ئے؟ گوں سر ءِ سرینگ ءَ من گوں آئی ءَ تپاک کنان ءَ جست کت، تو چون ئے؟ انچوش کہ تو گندگا ئے، گوزگا ایں، اللہ ءِ شکر ایں۔ آئی ءَ پدا گوں وتی سلام ءَ منا حیران کت ءُ شت۔ من لہتے گام جت ءُ ابکہ بوتاں۔ یا ہدا، ہما باگانی دمگ کجاں؟ اے کجا گار بوتگاں؟ کدی اے گاڑی آیانی جاگہ گپت ءُ کدی انسانیت ءِ لشکراں اشانی سرا آرام کنگ بندات کت ءُ کدی اے نہ منوکیں کوہاں اشانی کش مان پتاتاں ءُ ہما باگ کجاں کہ اشانی چپ ءُ چاگرد ءَ بیتگاں۔ مزنیں ماڑیاں درستیں جاگہ گپتگاں، دمگ چہ گونڈواں پراں ءُ آیانی توار گوات ءَ نگیگ کنگا انت۔ ءُ بازیں جاگہ جادوگر نشتگاں کہ چم بندوکائی ءُ سپتانی تہا چہ مار کشگا انت ءُ دگہ گروپے کیل مزاری ءِ بنداتی جارا جنگا انت۔ جوکر ءُ پالوان آئی ءِ دیما گون انت گوں۔ ٹرکانی ردے گوں سرکاری فوجا دیما روان انت۔ ریل انجن ءِ کوکارانی توار شنگ بوان انت۔ زانگ نہ بی گاڑی کدی پہ ریل ءَ سر بہ بی۔ ٹیکسی والا ءُ پاسنجر ءِ نیاما سک ءُ ڈک بندات بوت ءُ پاسنجر ءِ جنا پہ کمکا توار جت، بلے کس پہ آئی ءِ کمکا نہ شت۔ یا اللہ، من چم سر ءِ توکا اتاں۔ اینچو چیز نیم بیل ءَ چون بوت کن؟ فجر ءُ روچ ایر برکت ءِ نیاما۔ اے گپ ءِ پسو ءَ منا لوگ ءَ پت دات کن۔ بلے منی لوگ کجا انت؟ من بس دراجیں ماڑی ءُ مردمانی مچی ءَ گندگا آں۔ من زوت زوت ءَ باگ ءُ ابو خدا ءِ دگ ءِ نیمگا روان کت۔ منا لوگ ءِ ہاترا ابو خدا ءَ چہ گوزگی ات، بلے گاڑیانی رشی ءَ منا وار نہ دات۔ ریل انجن ءِ توار گیش بوان ات، وہدے آ مور ءِ گام ءَ دیما روان ات ءُ من وتا گوشت، بلے آس وتارا سوچیت ءُ ہلاس کن ءُ وتی وشی ءَ گیپت۔ سک نہ وش ات ءُ من حیران اتاں کہ من کدی آ دیما برواں۔ من دیرا ہمودا اوشتاتاں۔ وہدے چہ راستی دکان ءَ چہ یک ورنائیں بچکے آتک ءُ وتی دستی شہارت۔ گوں پرمہری منا گوشتے، پیرک، بیا من ترا گوازیناں۔